وعلى آله وأصحابه المتأدبين بآدابه. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. الذين آمنوا وكانوا يتقون. لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة. لا تبديل لكلمات الله. ذلك هو الفوز العظيم. إن الله وملائكته على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ذوق نال درود شریف۔ الصلاة والسلام۔ لکھ شکرانہ، پڑھاں دوگانہ، سݨاں عربی میں گھر آیا۔ اللہ اکبر۔ بخت سوایا، ݙوہیں جہان قربان کراں، سئیں تاج لولاک دا پایا، بخت بخت سوایا۔ صدقے ݙیندی، قدم چمیندی، رب دیدار کرایا، بخت سوایا۔ بے شک یار فرید سوہݨا ہے، میں گھر آیا، بخت سوایا۔ مبارک ہے آوݨ آلیاں کوں تے مبارک ہے مناوݨ آلیاں۔ نعرۂ تکبیر۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اللہ اکبر۔ میرے مرشد کریم دے منظور نظر، نگاہ جو پئی ڳئی ہے۔ عمل نہیں پڄدا اتھاں جتھاں نگاہ کم کرے۔ محمد یاسین گڑھی والے جو ڳئے سندھ دے وچ، ہک سید بادشاہ نال ملاقات تھئی۔ سبحان اللہ۔ ولیاں کوں ولی سمجھدے نے۔ ول ݙٹھا جو ہے نے، ݙیکھ تے اوں سید بادشاہ پچھا، آپ کس کو دیکھنے والے ہیں؟ مرید ہن حضرت سئیں فرید پاک دے، تے صحبت سائیاں دی۔ سندھ والے وقت دے قطب، آپ کس کو دیکھنے والے ہیں؟ آپ نے کہا، دیکھنے کی طاقت تو نہیں ہے، کسی کا دیکھا ہوا ضرور۔ کیا بات۔ بے شک، بے شک۔ پہلی نگاہ پئی ڳئی۔ سبحان اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایصالِ ثواب ہی ہے۔ غریب شاہ سئیں رحمت اللہ علیہ تے سید ہدایت اللہ سئیں دی یاد ہی ہے۔ ایصالِ ثواب ہی ہے۔ ہاں، صدقے۔ محفل میلاد۔ بے شک، بے شک۔ میں آہداں ایصالِ ثواب ہی حق۔ اللہ دے ولی دی یاد ہی حق۔ ایصالِ ثواب ہی حق۔ بے شک حق تے اکھ رکھ، لیکن تھوڑا جیہا شربت عشق والا ہی چکھ۔ صدقے، صدقے، صدقے۔ تازہ میرے ضمیر میں معرکہ کون ہوا۔ میرے مرشد کریم دے رنگے ہوئے ٻیٹھے ہیں۔ سبحان اللہ۔ تازہ میرے ضمیر میں معرکہ کون ہوا۔ عشق تمام مصطفیٰ، عقل تمام بو لہب، گہ بہ حیلہ می برد، گہ بہ زور می کشد، عشق کی ابتدا عجب، عشق کی انتہا۔ حق، حق۔ اے تاں مولوی صاحب اردو تے فارسی رلا ملا ݙتی۔ سرائیکی خالص ہووے ہا تاں ساکوں خوب سمجھ آوے ہا۔ ایندا ترجمہ کیتا حضرت حاجی شاہ صاحب کچی والے، آپ آہدن ہاں تاں کچی دا، ڳالھ پکی کریساں۔ بے شک، بے شک، بے شک۔ ترجمہ کیتے نے شرح شریف، اکھیں تے ملاں، ساکوں عشق کیتا آباد۔ عشق اصل تے شرع فرع، ایہا مسئلہ رکھیں یاد ہے۔ جیڑھا منڈھ کوں چھوڑ تے پاند کوں چمبڑے، او منڈھلا دا بے استاد ہے۔ صوم صلاتاں حج زکاتاں، عشق دی آل اولاد ہے۔ بے عشق عبادت منہ تے لڳسی، مفت نہ کر برباد ہے۔ جے ڳالھ فائق تے عمل چا کیتو، ول ݙوہیں جہان آباد۔ آباد۔ جیند جیویں اللہ کرے، جیند جیویں۔ سبحان اللہ۔ اللہ آپ دی عمر دراز کرے۔ پیارے دوستو، جتھاں عام لوگاں دے شان دی انتہا تھیندی ہے، ول انہاں مزاراں والیاں دی ابتدا تھی۔ بے شک، بے شک۔ جتھاں ولیاں دی انتہا تھیندی ہے، اڳوں شہیداں دی ابتدا تھیندی ہے۔ جتھاں شہیداں دی انتہا تھیندی ہے، ول صدیقین دی ابتدا تھیندی ہے۔ جتھاں صدیقین دی انتہا تھیندی ہے، نبیاں دی ابتدا تھیندی ہے۔ جتھاں نبیاں دی انتہا تھیندی ہے، ول اللہ دے رسولاں دی ابتدا تھیندی ہے۔ جتھاں ساریاں رسولاں دی انتہا تھیندی ہے، ول ساݙے سوہݨے نبی دی ابتدا۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، عظمت مصطفیٰ، آستانۂ عالیہ بابا غریب شاہ سائیں بخاری۔ باقی اللہ سائیں انہاں دی تاں حد رکھی کائے نہیں۔ صابر ساݙے علاقے اچ گزرے، عاشق رسول، او آہدن وݙے شاناں والے محمد ہن، ایندی حد نہ پچھ جو کے تئیں۔ توں پڑھ کے ݙیکھ قرآن سارا، جو کجھ الف توں یے تئیں ہے، نہ گزیاں چا تے ناپ ودا، جو حد اے تئیں ہے یا اے تئیں ہے۔ بس صابر مکدی ڳالھ مکا، حد او تئیں ہے، رب جے تئیں ہے۔ توں معراج دی شب توں پچھ گھن، فلکاں ملکاں سب توں پچھ گھن، دید ہووی تاں رب توں پچھ گھن۔ ملک وی کھڑ ڳئے، اڑدے اڑ ڳئے۔ سائیں کیویں چڑھ ڳئے؟ سدرۃ المنتہیٰ تے چلے ڳئے تے ہتھ ٻدھ تے آہدے، جبریل سائیں، اے سدرۃ المنتہیٰ ہے، میݙی اتھاں ہی انتہا ہے۔ میݙے سائیں اللہ اکبر، مسکرا تے فرمائے، مکے چوں ساکوں گھن آئیں، ڄلݨا تاں آپاں اڳوں تے ہے، منزل تاں اڳوں تے ہے، تے اتھائیں پیا چھڑینیں۔ دوستی ایویں ہوندی ہے۔ رستے چھڑیندے۔ عرض کریندے، سݨ، دل تاں آہدے میں خلیفہ بݨیا ڄلاں۔ کیا کراں، اگر یک سر موی برتر برم، فروغ تجلی بسوزد برم۔ اے وال برابر اتے تھیواں، سڑ ویساں۔ اے سدرۃ المنتہیٰ تجلیات دی کمال تھئی کھڑی ہے۔ اتھائیں ݙو جملے میݙے سائیں الائن، اے سݨ جا، انشاءاللہ تیݙا روح تازہ تھیا پیا ہوسی۔ حضور شاہد سائیں، مشکوٰۃ شریف دے لفظ ہن، الیہا ینتہی ما یعرج بہ من الارض۔ مرشد کریم فرمیندے ہن، اللہ بخاری پڑھاوے۔ شبیر احمد بھائی، میرے پیر بھائی، لیکن عشق ہی ہووے نا والا۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ آپ کو میں خود سݨا، فرمایا نے، بے عشق محمد جو پڑھاتے ہیں بخاری، آتا ہے بخار ان کو نہیں آتی بخاری۔ اللہ اللہ، اللہ اللہ، بے شک، بے شک، بے شک۔ الیہا ینتہی ما یعرج بہ من الارض، اگر کوئی تلوں اتے ونڄے تاں اوندی حد ہی ہے سدرۃ المنتہیٰ۔ سبحان اللہ۔ اے جبریل، توں ہی اتوں تے نہیں ونڄ سڳدا۔ 600 پر ہے جبریل دا۔ ہک پر کھنڈاوے، مشرق تے مغرب چا لکاوے، تے 600 پر استعمال فرماوے، ساری طاقت لاوے، سدرہ کنوں اتوں تے نہ پیا آوے۔ ٻیا جملہ لینے، الیہا ینتہی ما یہبط من فوقہا، اگر کوئی اتوں آوے تاں اوندی حد ہی ہے، اتلے تلے نہیں آ سڳدے، تلویں اتے نہیں ونڄ سڳدے۔ ساݙے نبی دا شان تاں ݙیکھو، ایݙوں ڳن تاں اتے پئے ڳن، ول اوݙوں ولین تاں تلے پئے آئن۔ معلوم تھیندے ایجھا شان والا نہ اوݙے ہے نہ ایݙے۔ پہلے سر مدنی توں کھولی، پچھے سر سجدے وچ جھولی، نہ تاں سجدہ مفت نہ رولی۔ یار دی تھی ونڄ، گھول گھمی ونڄ، مر تے جی ونڄ۔ اے جیندے نہیں پئے۔ حق، حق۔ نبی پاک کے غلاموں کو مردہ مت کہنا۔ مت کہنا، صدقے۔ ان کی ممات عین حیات ہو کے رہی، در رسول پہ سجدے میں میرا دم نکلا۔ ادا نماز ہوئی، زکوٰۃ ہو کے رہی۔ استاد فرمیندے نے، جیڑھے مزاراں وسائی پئے نا، اے کھٹیاں عشق دیاں چاہیے۔ واہ، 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 بے شک، بے شک، بے شک۔ اللہ دی ݙتی طاقت نال مشکل کشائی کریں۔ حدیث پاک وچ ہے نا حضور، چار آدمی ہن بنی اسرائیل وچ، اراد اللہ ان، یا اللہ سئیں فرمایا انہاں کوں آزماؤں۔ ݙے تے آزمیندے، گھن تے آزمیندے۔ بعث علیہم ملک، فرشتہ بھیڄے تے شکل ولی۔ پہلے پہلے ابرص کنے، أي شيء أحب إليك؟ لون حسن، سوہݨا رنگ، لوک نفرت نہیں، ہتھ جو پھیرے نے شفا ہے۔ بے شک شافی خدا ہے، لیکن وچ وسیلہ اولیاء۔ بے شک، بے شک، سبحان اللہ۔ أي المال، اچھا، کیڑھا مال تیکوں پسند ہے؟ اوں آکھیا اٹھ۔ اوکوں ہک ݙاچی ڳبھݨی۔ دعائیں منگی نے، بارک، ہیں واسطے اساں دعائیں۔ دعا تاں منگو۔ بارك الله لك فيها۔ اڳوں اقرع، جیندے وال کائنا۔ ہاں سئیں، تیکوں کیا پسند ہے؟ آکھے لوک، اللہ اکبر۔ اے کائیں ٹھونکے مرے نے۔ لون شعر حسن، شعر، ہتھ جو پھیرے نے زلفاں گھگرالیاں۔ اللہ اللہ۔ اوکوں ڳئوں ݙتی نے، دعا منگی نے، تریجھے کوں ٻکری ݙتی نے۔ اللہ سئیں اوکوں رنگ لاتے، اوکوں رنگ لاتے، اوکوں رنگ۔ اوندے اٹھ نہیں ماندے، اوندیاں ڳویں نہیں ماندیاں، اوندیاں ٻکریاں نہیں ماندیاں۔ جنگل بھریا کھڑے روہی دا۔ کریم نے فرمایا، فرشتہ ہک ٻیا چکر لا، انہاں کوں ازمائی سہی۔ اللہ اللہ۔ لیکن خیال کریں، رنجے کنے ونڄیں رنجا بݨ تے۔ جیڑھا نبی نہ، اوندے کنے ونڄیں نبی نہ بݨ۔ ہائے ہائے، گنجے کنے ونڄیں گنجا بݨ۔ کنے ونڄیں گنجا بݨ۔ اللہ اکبر۔ ݙیکھو ہے نور۔ پر بے رنگ جیڑھے رنگ دا کھڑے ویس پا لڳدے۔ نور جیڑھی شکل اچ آوے آ سڳدے۔ پہلے آئے ہوں ابرص کنے، ہاں سئیں۔ پہلے تاں اوکوں نوکراں نہ آوݨ ݙتا۔ ول ہاں سئیں حکم ہوا کہ حکم جوڳا کائنی، مہربانی کرو میکوں ہک اٹھ ݙیو چا۔ اللہ واسطے، اللہ تیکوں رنگ لاتے تے ہک اٹھ۔ او پہلے پہلے توں مذاق کیتی، ݙیکھو سئیں اے ہݨ خرے تھوڑی جئی منگی، اٹھ ݙیو چا۔ اللہ۔ مطلب سئیں، کݙاہیں تساں میں آں، توں ناراض تھی ڳیا، ہک توں پنݨ ہئی، ݙوجھا آہدے جو بھئی میں تاں آں۔ کون آہدے میں تاں آں؟ بھل ڳیا آپ دی حالت بھل ڳئی۔ ول آیا حضور، اڳے ہوں اقرع کنے۔ اوں وی آکھیا، کوئی شے نہ ݙتی۔ ول ڳیا او جیڑھا ہا نا، نبی نا، او جیکوں اکھیں کائنا ہن تے ول اللہ سئیں اکھیں ݙے ݙتا۔ اوندے کنے آئے تے اتھاں کر ول نبی نہ بݨیا ودے، فرشتہ ول ٹھہہ پوندے، اٹھ تے ٹر پوندے۔ او کھڑے تھیا، درخت چھنڈیندا تے اوں سݙ ماریا، حافظا کھڑیں کھڑیں، میکوں آوݨ ݙے، اڳوں واٹر واندا پیا، متاں ٹھہہ پوندے۔ کہاڑی سٹ تے ایویں ایویں ہتھ پکڑ تے دیرے تے ونڄ ملے۔ ہاں سئیں حکم کر۔ میں آکھیا حکم جوڳا کائنی، اللہ سئیں تیکوں ٻکریاں ݙتن، میکوں ہک ٻکری تاں ݙے چا۔ اوندی اکھیں چوں نیر آ ڳئے۔ میں آکھیا توں ہک منگدیں۔ میکوں یاد ہے کݙاہیں میں تیں وانگݨ ہم۔ کݙاہیں میں وی تیں وانگݨ ہم، شالا وسے جھوک ولی دی۔ کوئی رنگن ہس اپݨے نبی دی۔ میݙے اتے کرم نوازی فرمائی ڳئے، میکوں وسیاں نال وسائی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان اولیاء۔ وݙا شان۔ سئیں، آدمی دید است بر پوست۔ آدمی دا دید دا ناں ہے، ٻیا تاں یکا چمڑا ہے۔ بے شک، بے شک۔ ترے آیاتاں میں پڑھیاں۔ پہلی آیت وچ شان ہے، تے ݙوجھی آیت وچ پہچان ہے، تے تریجھی آیت وچ انعام ہے۔ سنی دا ساریاں تے ایمان ہے۔ محمد عربی ساݙا نگاہ۔ بے شک، بے شک، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شان کیا ہے؟ لا خوف علیہم۔ بے شک، بے شک۔ ولا هم يحزنون۔ اچھا، میں تساں کنے ٹھیک کتاباں دے، اساں کنے دھونک شراباں دے۔ ہائے، ہائے، ہائے۔ تہاکوں ݙر حساباں دے، اساں ات کن نہ نیوں ہتھ۔ خوف نہ رکھ رضا ذرا۔ تو تو ہے عبد مصطفیٰ، تیرے لیے امان ہے، تیرے لیے امان ہے۔ لا خوف علیہم، ہک ہوندے خوف، ٻیا ہوندے حزن۔ خوف ہوندے مستقبل دا، حزن ہوندے ماضی۔ جیندی ماضی پاک تے شفاف ہے، ول انہاں دا مستقبل ہی بے باک۔ پہچان کیا ہے؟ الذین آمنوا، ایمان پلے ہوسی، تقویٰ رلے ہوسی، تے ہر پاسوں پھلے پھلے۔ اللہ، اللہ۔ ایمان کیا ہے؟ ایمان سوہݨے دی غلامی، سائیں دی محبت۔ بخاری شریف ہے، بخاری شریف ہے جو حضرت عبداللہ بن ہشام، کنا مع عمر، اساں کنا مع النبی صلی اللہ علیہ وسلم، اساں سائیں دے کٹھے پئے ویندے۔ وہو آخذ بید عمر بن الخطاب، آپ دا ہتھ حضرت عمر سائیں دے ہتھ اچ ہے۔ اے او ہتھ ہے جݙاں ہتھ اتے ہتھ رکھیندے محمد، خدا نال بندے ملیندے محمد۔ اساں سݨدے آیوں حدیثا قدیما، غریباں دے ویڑھے وسیندے محمد۔ تے سائیں عرض کریندے، حضرت عمر سائیں عرض کریندے، سوہݨا سائیں، لانت احب الی من کل شیء الا نفسی۔ جان دے بغیر ساری، ہر سب شے کنوں تساں میکوں زیادہ پیارے وے، بغیر جان دے۔ سائیں روک تے فرمایا، لا حتی اکون احب الیک من نفسک، جے تک اپݨی جان کنوں زیادہ محبت نہ ݙیسیں، تاں کم تک نہ بݨسی۔ ایجھی نگاہ فرمائی نے، تو نے ذروں کو دیکھا تو ذر کر دیا، قطروں کو دیکھا گوہر کر دیا، تو نے حبشی کو رشک کیا۔ شالا نگاہ پئے ونڄے۔ ساݙے اے جیڑھے میلے دل ہن، اے وی اللہ صاف چا فرمیسی۔ پاݨی مک ڳئے لشکر دا تے سفر دے وچ تے ول سݙ مارے نے سائیاں کوں، اغثنی یا رسول۔ جیڑھے ویلے پاݨی مک، رومی سائیں تے اچانک ناگہانی آں مغیث ہر دو کون، مصطفیٰ پیدا شدہ از بہر عون۔ ݙٹھے نے سائیں نال ہن، صدیق اکبر سائیں نال، حضرت علی سائیں نال ہن۔ کیوں سݙے وے؟ سائیں پاݨی مک ڳئے، سائیں مونجھے نہ تھیو، اساں آ ڳئے سے۔ سائیں پاݨی تے نہ آیا۔ فرمائے نے پاݨی اجھو آ ویندے۔ علی شیر خدا، اے جیڑھا پہاڑ ہے، ایں پہاڑ دے پچھوں ویندا پئے ہک حبشی، رنگ دا کالا ہے تے اٹھ تے چڑھیا ٻیٹھے۔ تے ݙو مشکیزے چئی ویندے، ونڄ اوکوں سݙ آ۔ جیڑھے ویلے حضرت علی سائیں ڳئن، حالانکہ اڳوں پہاڑ ہا، لوک آہدن دیوار پچھوں دا پتہ کائنی۔ جیویں میݙے سائیں فرمائے، اونویں حبشی ہے تے اٹھ تے سوار ہے تے ݙو مشکیزے چئی ویندے۔ ونڄ تے فرمائے نے، او حبشیا مبارک ہووی، تیکوں اللہ دا نبی سݙیندا پئے۔ اوں آکھیا، سائیں میں نہیں ڄاݨدا نبی کون ہے۔ آپ فرمائے نے، جیڑھے ویلے توں ݙیکھسیں تیکوں پتہ لڳ ویسی۔ سائیں، میݙا سفر، کل میں ہی وقت ٹریاں تے ٻئے ݙیہاڑے پڄساں۔ آپ نے فرمایا، یا تاں سائیں نہ سݙن، سݙے نہ، ہݨ سݙے نے تاں ڄلݨا پوسی۔ آپ مہار پکڑیے نے تے اوں فریاد کیتی، میکوں چھڑاؤ تے میکوں چھڑاؤ۔ جیکوں شیر خدا پکڑے، چھڑاوے کون؟ منٹ لاتے نے تے اڳوں آن کھڑے۔ آپ فرمانے، آ ڳئے مہمان؟ ہاں میݙا سائیں آ ڳئے۔ فرمایا، مشکیزہ چاؤ۔ مشکیزہ جیڑھے ویلے سوہݨے دے حضور اچ آئے، سوہݨے محبوب نے حوض کوثر the connection ہی نہیں چا ملا ہے۔ آہا، صدقے، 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 صدقے۔ نور کے چشمے لہرائیں، دریا بہے، انگلیوں کی کرامت پہ لاکھوں سلام۔ تمام لشکر سیراب تھی ڳئے۔ ہݨ او کھڑے تھیا، ݙیہدا کھڑے جو پتہ ہے میں زمین تے ہاں، آسمان تے ہاں۔ اے جیڑھے لوگ ہن، انسان ہن، فرشتے ہن، کون ہن؟ میݙے سائیں فرمایا، حبشیا ݙیکھاں تیݙا پاݨی چوکھا کھٹا پئے۔ عرض کریندے، صدقے تھیواں تیݙے ناں کنوں، پہلے کنوں ودھیا پئے۔ مہمان، روٹی ݙتی ہوئے مہمان کوں؟ سائیں روٹی تاں کائنی ݙتی۔ صدیق اکبر لنگر کھواؤ انہاں کوں۔ کیجھا خوش نصیب ہے کوئی جیکوں صدیق اکبر لنگر کھواؤ۔ آپ تھیلا ہی نال بھر ݙتے نے، مطلب جلے بکھ لڳی ول کھاؤ۔ ہݨ تیکوں اجازت ہے، توں ونڄ۔ عرض کریندے، سوہݨا، میں تاں سݨیم جیڑھے ویلے کریم سݙیندن ول کڈھیندے کائنی۔ میں کیݙے ونڄاں؟ میکوں ہݨ پتہ کائنی میں ونڄݨا کتھاں ہے۔ آپ نے فرمایا، تیکوں کڈھیندا نہیں میں پیا، تیکوں بھڄیندا پیا۔ توں ولا ول آویں۔ ہݨ تیکوں اجازت۔ قدماں تے ڈھٹھے، جیڑھے ویلے قدماں تے ڈھٹھے، میݙے سوہݨے سینے نال چا لائے تے اپݨی اوہا کمبل مبارک جو توں عطا فرمائے، پتہ نہیں کیڑھے ملک نوں کرم تھئے، یا تاں رنگ دا کالا حبشی ہا، ول ݙٹھے نے جو بھئی چند چوݙی۔ جیڑھے ویلے ڳئے اتھاں پھر وستی والے کھڑے نے انتظار۔ سواری ساݙی ہے، مشکیزے او ہن، اتے تاں کوئی ٻیا چڑھے۔ انہاں ݙانگاں چا کے انہاں، میکوں کجھ نہ آکھو، میں تہاݙا نوکر ہاں۔ او ساݙا نوکر ہیں تاں او تاں رنگ دا کالا ہا تے توں تاں چٹا ہیں۔ تے چند تیرے کنوں شرماوے۔ ہوں آکھے، ٻیا میکوں کوئی پتہ کائنی، ہک ہیں جنگل اچ سوہݨا محبوب ملے تے اوندا ہکو مئے خانہ ہے۔ کہیں کوں ٹوپی ݙتی ہے تے صدیق اکبر بݨائی ٻیٹھے، کہیں کوں غوطہ ݙتے سے ول فاروق اعظم بݨائے، کہیں کوں حیدر کرار بݨائے، میکوں سوہݨے دا سردار بݨائے۔ چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے، ہم سب کا دل چمکا دے، چمکا دے۔ میݙا ایمان ہے، اے او پروگرام ہے۔ انہاں حضرات کوں خبر ہے جو اے ساݙے غلام آئے ٻیٹھے ہن۔ شاہ عبدالعزیز محدث دہلوی، حضور نظام الدین دہلوی سئیں دے عرس تے جو ڳئے، بھلا آپ سوچنے پتہ ہے، آپ کوں پتہ ہے ساݙا یا کائنی۔ آپ نے جیڑھے ویلے مزار دے قریب ڳیاں، ݙٹھے سئیں مزار کنوں ٻاہر آئی کھڑن، رومال وی آپ چائی کھڑن، تے آپ ایہو کجھ فرمیندن، مولوی صاحب، مرا زندہ پندار چوں خویشتن، آیم بہ جاں گر تو آئی بہ تن۔ مولوی صاحب، توں زندہ ہیں، اساں مر ڳئے سے۔ توں جسم نال آندیں، اساں روح نال آندے سے۔ تیݙا جسم فانی ہے، ساݙا روح باقی۔ باقی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمۃ اللہ لکھے جو اساں حضرت قطب الدین بختیار عرس مبارک تے جو ڳئے سے، تے میں جیڑھے ویلے ڳیاں، آپ دا روح مبارک ظاہر تھئے، روح مبارک ظاہر تھئے، تے ول میں ہک تخت ݙٹھم، چار فرشتے گھن تے آئے، چار فرشتے گھن تے آئے۔ اللہ اکبر۔ انہاں دے اتے بہاؤالدین نقشبند، ݙوہیں محبوباں دی، حضور قطب الدین بختیار کاکی، بہاؤالدین، ڳالھیں دے بعد ولا تخت مبارک چا تے گھن پئے۔ تے آپ فرمائے نے، مولانا پیشتر ٻیا اڳوں تے تھیا۔ میں اڳوں تے تھیاں۔ ول فرمائے نے، ٻیا اڳوں تے تھیا، تے ٻیا غایت قرب متحقق تھی ڳیا۔ آپ فرمائے نے، مولوی صاحب، اے سوہݨی آواز دے بارے کیا آہدیں؟ شعر دے بارے کیا آہدیں، جیڑھا شعر ہے؟ میں آکھیا سئیں کلام حسن حسن قبیح۔ اے کلام چنڳی چنڳی ہے، قبیح قبیح ہے۔ بھلا آپ فرمانے، اچھا سوہݨی آواز دے بارے کیا آہدیں؟ میں عرض کیتی، ذلک فضل اللہ۔ اللہ دا فضل ہے جی، کوئی ݙے۔ آپ فرمانے نے، جیڑھی سوہݨی آواز ہے، کوئی الستی ساز ہے۔ تے جتھاں ݙوہیں چیزاں کٹھے تھی ونڄن، آواز ہی سوہݨی، کلام ہی سوہݨی۔ میں آکھیا سئیں، نور علیٰ نور۔ تے نور توں نور ہے جی، کھولا سی ادا چا کر۔ اب فرمایا مولانا، اے جیڑھا اساں کریندے سے نا اجتماع تے پروگرام تے عرس مبارک، واقعی پہلے نہ ہا، لیکن اے مبارک ہے، برکت ہے۔ توں وی کݙاہیں کݙاہیں سوہݨی کلام سوہݨی کیتی کر، تے اے انتظام ہی کیتا کر۔ سئیں، ہوں ویلے تساں نہیں ݙسایا، جیڑھے ویلے بہاؤالدین نقشبند ہن، ہݨ ݙس۔ فرمائے، انہاں کوں ݙساوݨ دی ضرورت کائنی، مولوی صاحب، انکار تاں توں کریں۔ ہائے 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 ہائے۔ اللہ اکبر۔ سبحان اللہ، بے شک۔ بہت خوب، بہت خوب۔ ملدا کیا ہے؟ لهم البشریٰ فی الحیاۃ الدنیا و فی الآخرۃ۔ اتھاں ہی ذکر اذکار ہوندن، قبریں بݨدن تے پھلاں دے ہار۔ ولی اللہ داد صاحبان۔ تے مرید حضرت خواجہ سلیمان تونسوی۔ اللہ اکبر۔ آپ نماز پڑھدے ہن جلدی جلدی۔ حضرت خواجہ سلیمان تونسوی۔ انہاں دے نمبر جو ملے ہوئے ہن حضور۔ آپ نمبر ملے ہو، پتہ ہے ملے یا نہ ملے۔ انہاں دے نمبر تے ملے ہوئے ہن۔ تے مولوی اللہ داد آکھیا جو کہ آپ تاں نماز پڑھدے ہن جلدی جلدی۔ آپ دے ساتھی ہک وستی اچ ظہر دی نماز جو پڑھائی تاں تسلی نال نماز پڑھی۔ سلام دے بعد حضور میکوں مرید تساں چا کرو، او وی خلیفہ حضرت قبلہ عالم سئیں۔ آپ ہی سائیں نے، انہاں فرمایا، آؤ سئیں تہاکوں مرید کروں۔ مرید تھیندا پئے تے حضرت قبلہ خواجہ سلیمان تونسوی سائیں دا ہک مرید اتھائیں ٻیٹھا آہدے، اپݨا پیر ول پیارا ہوندے۔ بے شک، بے شک، بے شک۔ اللہ اکبر۔ مولوی صاحب میکوں ملفوظات وچ لکھیندا پیا کہ یحییٰ منیری ہک اللہ دے ولی ہن تے انہاں دا مرید سیر ودا کریندے دریا دی، تے بھک جو ڈٹھی تے دریا دے وچ ونڄ پیا۔ تے حضرت خضر علیہ السلام دریاواں دا بادشاہ، انہاں جو ݙٹھا، انہاں آکھیا، سئیں ہتھ ݙیوائے، ہتھ ݙیوائے۔ جیڑھے ویلے ݙٹھے نے ݙیکھ تے انہاں آکھیا، او سئیں ہتھ تاں ݙیوں تے اے ہتھ تاں ݙتا ہا میں آپدے پیر کوں۔ انہاں کوں ناراض تھی ڳئے، آکھے میں تیکوں کڈھیندا پیاں، توں مردیں تاں مر ونڄ۔ تیکوں آکھ آپدے پیر کوں تیکوں سݙے۔ او آکھیا سئیں، بے شک خضر علیہ السلام، میکوں پتہ ہے۔ تساں ویندے وے تاں ونڄو، میکوں مرشد کریم فرمایا، جیڑھا ٻݙ تے مرسی، او ہی شہید ہے۔ شہادت تاں ملدی ہے۔ ایویں ہک غوطہ تاں آ ڳیس تے ولا جو ݙٹھے تے ولا اپݨا مرشد کریم یحییٰ منیری آئے کھڑے۔ فرمائے نے، مریدا ہتھ ݙیویں ہتھ۔ ہاں سئیں، اصل وارث تاں آیا، ہتھ پکڑ تے ٻاہر چا کھڑے نے۔ تے حضرت خضر علیہ السلام کھلدے کھڑے نے۔ فرمائے نے، میکوں پتہ ہے تیݙا پیر آندا پئے، میں ہیں واسطے ݙیکھݨ چاہندا ہم جو مرید ہووے تاں ایجھا ہووے، ول پیر ہووے تاں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اجازت۔ اللہ۔ اللہ اکبر۔ تے اتھائیں کیڑھا آپ دا جو مرید ٻیٹھا حضرت خواجہ سلیمان تونسوی سئیں دا، او گھر نہ ڳیا تے سدھا آپ کنے پیا ڳیا۔ صدقے، صدقے، صدقے۔ او سئیں، او مولوی اللہ داد فرمائے نے، جی آؤ ساݙا مرید ہے۔ سئیں، ایجھا مرید ہے تہاݙا، کل تہاݙا مرید تھئے، اڄ تہاݙے ساتھی دا مرید تھیا ٻیٹھا۔ آپ مسکرا تے فرمائے نے، ڳالھا جو تھیا۔ ایویں جو آکھے نے ڳالھا جو تھیا، اتھائیں ڳالھا تھی ڳیا۔ کہیں ویلے اتھاں ٻیٹھے، اتھاں ٻیٹھے، اتھاں سر اچ مٹی سٹیندے تے ایہو کلمہ ٻیٹھا الیندے، نہ میں رنجائے خدا کوں، نہ میں رنجائے مٹھے محمد مصطفیٰ کوں، میں کنوں غلطی تھئی ہے، میں رنجا ٻیٹھاں مرشد رہنما کوں۔ ہݨ خدا ہی نہیں منیندا، مٹھا مصطفیٰ ہی نہیں منیندا۔ حضور فوت تھی ڳیا، جنازہ پڑھیج ڳیا، قبرستان دفنیج ڳیا۔ تے قبر تے کیڑے مکوڑے نہیں مکدے۔ دوا سٹیندن تاں ودھدن۔ مولوی اللہ داد دی اماں موجود ہئی۔ تے چھوٹا جیہا معصوم ٻال ہی ہا۔ تے کہیں آکھیا جو بھئی حضرت خواجہ سلیمان تونسوی سئیں آندے پن تے اتھاؤں گزرسن۔ چھوٹے معصوم کوں گھن تے بی بی ونڄ تے سڑک دے قریب کنارے کھڑی ہے۔ تے او وقت ہا جݙاں فارسی بیبیاں آپ پڑھیندیاں۔ تے فرمائے نے، میرا پتر، اے اتھاؤں سئیں آندے پن تے جیڑھے اتھاؤں گزرن نا، توں ایہو فرید الدین دا شعر پڑھیں، بادشاہا جرم مارا در گذار۔ ما گناہگاریم تو آمرزگار۔ جیڑھے ویلے ڄاݨی ڄاݨ تاں ہن اتھاؤں آئن، تے ہوں نکے ایہو شعر جو پڑھیے، آپ گھوڑے توں لتھن، سر تے ہتھ رکھے نے، ہتھ اچ ہتھ پاتے نے، نکا ڄل آ، میکوں ݙکھال آپدے ابے دی قبر کتھاں ہے؟ میں سݨیا جو کیڑے مکوڑے نہیں مکدے۔ او نکا ونڄ تے جیڑھے ویلے ہوں قبر تے کھڑا ہے، آپ ایویں ہتھ جو اٹھائے، دید آلیاں ݙٹھے، وچ ہی نور ہا تے ٻاہر ہی نور ہا۔ اللہ۔ اے تاں آپ اتے کھڑے ہن۔ قبر دے وچ ہی ہا۔ فیض بخش جھنگ دا۔ اللہ اکبر۔ تے ہک نگاہ جو ݙٹھے حضرت قبلہ حافظ جمال اللہ سئیں کوں، سال اچ ݙو چکر لاوے۔ زیارت کرے، زیارت کرے۔ تے ولا ول ونڄے اپݨے جھنگ دے وچ۔ اللہ اکبر۔ ہک ݙینہہ پڑھیندے ٻیٹھن ٻالاں کوں تے میرے سائیں استاد الحفاظ۔ اے وݙی خدمت ہے دین۔ اللہ آپ کوں سلامت رکھے۔ اے بزرگاں تے اللہ دے ولیاں دا پیشہ ہے۔ تے پڑھیندے پڑھیندے آپ دی چھرکی جو نکتی ہے، تے کہیں دی جرات نہیں جو پچھن چا۔ تھوڑی دیر بعد جمال آئے، تے ول طالباں پچھیس، فرمائے نے جو ساݙا دوست مولوی فیض بخش فوت تھی ڳئے، تے قبرستان اچ جنازہ پڑھیج ڳئے، قبر اچ دفنیج ڳئے۔ او منکر نکیر جو آئن، تے انہاں کوں ݙٹھا جو ہس، تے اوندی چھرکی نکتی ہے، ساݙے نال جو یاری ہے، اوندی اتھاں چھرکی نکتی ہے، ساݙی اتھاں نکتی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ بے شک۔ اماں کوں پتہ لڳ ویندے۔ بے شک، بے شک۔ اگر بیٹے کوں کہیں جا تکلیف تھیوے، بھاویں ٻئے ملک اچ ہے، اماں محبت جو ہے، اوکوں پتہ، میݙے پتر کوں کجھ تھی ڳئے، جلدی کرو، خیرات کرو۔ سائیں ول کیا تھیا؟ فرمایا، جیڑھے ویلے ساݙے چہرے تے جلال ہا، میں پڄ ڳیا ہم اتھائیں جھنگ دے وچ۔ سائیں ول اوندی نجات تھئی یا نہ تھئی؟ فرمایا، کیوں نہ تھیوے؟ جیڑھے ویلے میں اوندی قبر اچ ڳیا، میݙا مرشد قبلہ عالم تے میݙا ݙاݙا پیر فخر جہاں میں کنوں پہلے پنے مٹھے۔ سبحان اللہ۔ خیال کرو سائیں، ساݙے یار دا یار تھیندے، یار دے یار دی عزت تھی پوندی ہے، تے جیڑھا خود یار۔ او کیڑھا ہا سائیں؟ جیڑھا آپ موہن لال ہا کراڑ۔ ملتان آپ جو پڑھیندے ہن نا، درس جو پڑھیندے ہن، ولا موہن لال آوے، او تاجر ہا وݙا، 10 روپے ݙیوے تے اے آکھے، بھلیاں دے ڳل بھلی علاج۔ بھلیاں دے ڳل بھلی علاج۔ آپ کوں اے جملہ ݙاڈھا پسند آوے، 10 روپے ݙیوے، ہک ݙینہہ آپے نہ آیا۔ آپے نہ آیا جو ݙیکھوں استاد صاحب تے طالب لنگر کیویں پکین، ہوں ݙیہاڑے دے 10 روپے مانا دارا دا۔ اللہ اکبر۔ ݙوجھے ݙیہاڑے آیا تے سائیں کل میں نہیں آیا، تے اے کل والے 10 روپے تے ہݨ والے وی قبول چا فرماؤ۔ آپ کوں پتہ ہے ساکوں آزماوݨ چاہندے۔ آپ نے فرمایا، موہن لال، مصلے دے تلے چا رکھ۔ مصلے دے تلے، مصلہ جو چا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا مظہر مختار صاحب درانی۔ اگر سائیں اجازت ݙیو تے تکمیل کراں گا۔ اے 2 منٹ دی تکمیل۔ ساری تکمیل آپ دی۔ اللہ، اللہ، نہ سیما تے تہاݙا ہک ادنیٰ نیاز مند۔ اے کتنی خوش نصیبی ہے۔ قبلہ شبیر اہل سنت سائیں۔ میرے استاد الحفاظ، استاد سعیدی دامت برکاتہم العالیہ، اے آپ دے قدم دی برکت ہے جو اے جماعت۔ حضور میں عرض پیا کریندا ہاں جو او موہن لال آوے، 10 روپے ݙیوے، ہک ݙینہہ آپے نہ آیا۔ جو ݙیکھوں استاداں دے طالب لنگر کیویں پکیندے۔ ٻئے ݙیہاڑے آ ڳیا، آپ نفلی وچ مصروف ہن۔ تے سائیں، اے کل والے 10 روپے وی ہن تے اڄ والے وی ہن۔ آپ فرمانے، کتھاں تئیں ساݙا امتحان ہے۔ آپ فرمانے، ایندے تلے چا رکھ، مصلے دے تلے۔ مصلہ جو چاتے سے، مصلے دے تلوں دنیا دی نہر پئی وہندی۔ ڈھٹھے قدماں تے، سائیں، معاف کرائے، میں کنوں غلطی تھئی ہے۔ آپ نے فرمایا، تیں کیا سمجھے جو ساݙے طلباء دا لنگر اے تیݙے 10 روپے نال؟ تیکوں خبر کائنی کہ فقیراں دے ہتھ خدا دے خزانے۔ بیمار تھی ڳیا او موہن لال جیڑھا غیر مسلم کراڑ ہا۔ بیمار تھی ڳیا تے آپ طبع پرسی واسطے ڳئے۔ فرمائے نے کہ موہن لال، ہݨ تاں کلمہ پڑھ چا میݙے سوہݨے محبوب دا۔ خوش نصیبی کلمہ چا پڑھیا۔ آپ واپس تشریف گھن تے آئے۔ او مارکا سڑے نے، لیکن بھا کیا اثر کرے، جیں سوہݨے دا کلمہ پڑھ گھدے۔ جیڑھے ویلے فوت تھی ڳئے، انہاں آکھیا دریا اچ سٹو، دریا اچ سٹے نے۔ آپ حضرت خواجہ خدا بخش سئیں کوں گھن تے ڳئے، او ساݙا ہک دوست ہے، تے ڄلو تو حکم کہنا۔ اللہ اکبر۔ آپ دی لاش مبارک رک ڳئی۔ آپ کوں گھن تے جتھاں آپ دی مزار انوار ہے، آپ ہی جا دے تے آپ اتھائیں درس پڑھیندے ہن۔ فرمائے نے، ایکوں اتھائیں دفناؤ۔ تے ایندا ناں پہلے تاں ہا موہن لال، ہݨ رکھیندے پئے سے مولوی کلیم اللہ۔ اللہ، اللہ، اللہ۔ ہک نگاہ اچ کلیم اللہ ہی بݨیا ڳئے تے مولوی۔ اللہ اکبر۔ آپ فرمیندے ہن، جیڑھا ساݙے کنے آوے، پہلے ایݙاہیں آوے۔ حضور، اڳلے ݙیہاڑے میں ڳیاں تے اتھائیں ٻیٹھا خلیفہ، میں آکھیا، یار، میکوں پہلے اوہا مزار، میں آکھیا، سئیں، یاد ہے۔ اللہ، اللہ۔ اللہ تبارک و تعالیٰ پاکاں دی محبت عطا فرمائے۔ انشاءاللہ العزیز انہاں دی محبت کم ݙیسی۔ جیویں مولانا صاحب بیان سئیں فرمیندن جو پچھا ڳیا، سئیں، کیف تقول فی رجل احب قوما ولم یلحق بہم؟ تساں کیا فرمیندے ہو اوں آدمی دے بارے جو محبت ہے، لیکن انہاں دے عمل تاں نہیں کر سڳیا۔ کریم نے فرمایا، المرء مع من احب، جیکوں جیندے نال پیار ہوسی، ایندے نال ہوسی۔ بے شک، بے شک، بے شک۔ بھئی حضرات، بلا تاخیر میں نائک جماعت اہل سنت، فخر اہل سنت، حضرت علامہ مولانا مظہر مختار درانی صاحب دے حوالے کرینداں۔ آپ اپݨے خطاب لاجواب کنوں تہاݙے سارے دلیں کوں منور فرمیسن۔ عرس بمعنی عروس، شادی خوشی ہوندی ہے۔ ایں نیت نال ٻہسو، جݙݨ انہیں دا شادی تھیندی ہے تاں ول خیراتاں ملدیاں۔ جتھاں بکھ ہی نہ ہوئے، ہمیشہ رڄ ہوئے، تے بزرگیں دا عرس ہے، آپاں خوشی تے آئے ٻیٹھے سے۔ ایں تمنا دے نال، ایں نیت دے نال جھولیاں پھیلا ٻہسو، انشاءاللہ العزیز رحمت دے نال جھولیاں بھر تے ویسو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت، حضرت علامہ مولانا مظہر مختار صاحب درانی، آستان عالیہ بابا غریب شاہ صاحب بخاری۔ محسن زندگی، محسن خوبصورت کون؟ نحمده ونصلي ونسلم على رسوله النبي الكريم الأمين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى، ما ضل صاحبكم وما غوى. صدق الله العظيم. کوئی زبان خاموش نہ رہے اور بلند آواز سے درود و سلام۔ اللهم صل على سيدنا۔ اللہ رب العزت کے کرم، سید الانبیاء، امام الانبیاء، حضور حضرت محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم کی نعلین پاک کے تصدق سے آج کی اس بابرکت مبارک محفل میں ہم سب حاضر ہیں۔ دعا ہے کہ اللہ رب العزت ہم سب کی حاضری کو قبول اور منظور فرمائے۔ آمین، آمین۔ محترم سردار معشوق خان صاحب مبارکباد کے لائق و مستحق ہیں۔ اللہ رب العزت ان کے ذوق میں مزید برکتیں، رفعتیں اور رحمتیں عطا فرمائے۔ اور حضرت استاد الحفاظ زید مجدہ، اللہ رب العزت ان کا فیضان تا قیامت جاری و ساری فرمائے۔ قبل اس کے کہ آیۂ مبارکہ پر کچھ اپنی معروضات کو پیش کروں، تبرک کے طور پر پیش کرنا چاہتا ہوں کہ میرے کریم آقا کا حلیہ مبارک کیسے تھا، سبحان اللہ۔ حضور کا چہرہ کیسے تھا، حضور کی زلفیں کیسی تھیں، سرکار کے نین کیسے تھے، سبحان اللہ، سبحان۔ گیسوئے عنبر کیسے تھے۔ یہ اس نیت سے مت سمجھنا کہ بس خطیب آیا، تقریر کی اور چلا گیا۔ اس نیت کے ساتھ سننا کہ ملسم یار فرید کݙاہیں۔ اس نیت کے ساتھ سننا کہ حلیہ مبارک کو یاد کریں گے، پکائیں گے۔ ایک وقت ایسا آئے گا کہ رات کا وقت ہوگا، سر کی آنکھ لگے گی، دل کی آنکھ کھلے گی، پردے ہٹیں گے اور چہرہ مصطفیٰ نگاہوں کے سامنے ہو جائے گا۔ صحابہ کہتے ہیں، وکان ازہر اللون، سرکار کی رنگت سرخ و سفید تھی۔ وکان ابیض ملیحا، حضور صلی اللہ علیہ وسلم حسن ملاحت کے مالک تھے۔ اے حسن ملیحۂ خود شورے بہ جہاں کردی، دل بردی و جاں بردی، بے تاب و تواں کردی۔ فرمایا، أدعج، سرکار کے چشمان مقدس طویل تھیں۔ چشمان مقدس کا وہ حصہ جو سفید تھا، وہ زیادہ سفید تھا، جو سرمگی تھا، وہ زیادہ سرمگی تھا۔ اور آگے فرمایا، أشكل، چشمان مقدس کا وہ حصہ جو سفید تھا، اس میں سرخ سرخ ڈورے لگے ہوئے تھے۔ وكان مدور الوجه، میرے کریم آقا کا چہرۂ اقدس گول تھا۔ اب آگے سنیے، میں نہیں کہوں گا سبحان اللہ کہنا، تمہارا دل کہے گا۔ حدیث میں آتا ہے، صحابہ کہتے ہیں، يتلألأ وجهه كما تلألأ القمر ليلة البدر۔ کہتے ہیں، خدا کی قسم، رات کے وقت حضور کا چہرہ ایسے چمکتا تھا جیسے 14ویں کا چاند چمکتا ہے۔ وكأن الشمس تجري في وجهه۔ دن کے وقت حضور کا چہرہ ایسے چمکتا تھا کہ لگتا ایسے تھا کہ سورج ہی حضور کے چہرے سے طلوع کر رہا ہے۔ اور حضور کے چہرے کی پاکیزگی کیسی تھی؟ فكأن وجهه ورقة مصحف۔ ترجمہ میں کر رہا ہوں، محفل میں آئے ہو، سبحان اللہ کہتے جاؤ گے تو دل میں اور پاکیزگی پیدا ہوتی جائے گی۔ حضور کا حسن مبارک ہے، حلیہ مبارک کا تذکرہ ہے۔ فرمایا، فكأن وجهه ورقة مصحف۔ صحابہ کہتے ہیں، خدا کی قسم، جیسے خدا کے قرآن کا ورق پاکیزہ تھا، ایسے مصطفیٰ کا چہرہ پاکیزہ تھا۔ بے شک، بے شک، بے شک۔ پھر اعلیٰ حضرت عظیم البرکت کہہ گئے، حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب۔ فرمایا کہ حضرت یوسف کے چہرے کو دیکھا تھا، ہاتھ کاٹ دیے تھے، مگر ادھر تو ماجرا نہیں ہوا۔ سوال یہ پیدا ہوتا ہے، ادھر تو حضور کے چہرے کو دیکھ کر ہاتھ تو نہیں کٹے۔ اعلیٰ حضرت نے اس سوال کا جواب دیا، فرمایا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب، وہاں تو انگلیاں کٹیں، یہاں بدر ہو، احد ہو، خیبر ہو، خندق ہو، تبوک ہو، بس چہرہ مصطفیٰ کو دیکھتے جاتے تھے، گردنیں کٹواتے چلے جاتے تھے۔ اعلیٰ حضرت فرماتے ہیں، کوچہ کوچہ میں مہکتی ہے یہاں بوئے قمیص، یوسفستان ہے ہر ایک گوشہ کنعان عرب۔ فرماتے ہیں کہ حضرت یوسف علیہ السلام جس گلی میں بیٹھتے تھے، ان کی قمیص کی خوشبو صرف اسی گلی میں رہتی تھی۔ سرکار کے حسن کا عالم یہ تھا، حضور کے حسن کا عالم یہ تھا۔ آپ فرماتے ہیں، حضور بیٹھے مدینے میں ہوتے تھے، قمیص کی خوشبو پورے عرب میں پھیل جایا کرتی تھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت مصطفیٰ، حسن مصطفیٰ۔ فرمایا، حور سے کیا کہیں، موسیٰ کو مگر عرض کریں، ہے خود حسن ازل طالب جانان عرب۔ جو صبح سے بیٹھا ہے نا، جس نے ابھی تک سبحان اللہ نہیں کہا، اب یہ اعلیٰ حضرت کے شعر کا میں ترجمہ کروں گا تو پھر وہ اس کا دل کہے گا سبحان اللہ کہنے کو۔ اعلیٰ حضرت فرماتے ہیں، حور بھی بڑی حسین ہے، حضرت آدم سے لے کر حضرت عیسیٰ تک اللہ کا ہر نبی، ہر رسول۔